کہ ذکر حیدر سبھی چہروں کو نشاں دیتا ہے، نور مومن کو منافق کو دعا دیتا ہے۔ اپنے لب سنگ در شاہ پہ ملتے رہیے، یہ وہ پتھر ہے جو گونگے کو زباں دیتا ہے۔ ملی کرے نعرۂ حیدری، ٻئي هٿ بلند ڪري حیدری۔ هاڻي مان دعوت عرض ڏيندم جناب سيد علي عرفان ڪاظمي صاحب، جناب جن جي آمد تي بلند تر صلوات۔ اللهم۔ بس ٹھیک ہے۔ التماس دعا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري ذو الجلال والإكرام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم اغفر للمؤمنين والمؤمنات۔ میرا کریم مولا، اپݨی عزت و عظمت دا واسطے جتنے امام حسین دے عزادار مولا علی دے ولائی تشریف فرما ہن، مالک میں سمیت ساݙے زندگی دے ہر چھوٹے وݙے گناہ کوں معاف فرما۔ ساݙے بزرگاں دے گناہ معاف فرما، ساݙے استاداں دے گناہ معاف فرما۔ میرے مالک خالقا، اس ٹائم تک جتنے مولا علی بادشاہ دے ولائی عزادار دنیا توں چلے ڳئے ہن، انہاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ میرے مالک خالقا، 14 دی عزت دا واسطے ای اے جشن دا اہتمام جتنے ولائی میرے دوستاں بھراواں کیتا ہے، مالک انہاں دا سارا ساز و سامان، لنگر، خرچ اخراجات میرے وقت دے رازق امام دی عظیم بارگاہ وچ قبول فرما۔ میرے مالک خالقا، بانیان دے مال و جان و رزق وچ برکت عطا فرما۔ انہاں نوں وسیع حلال اور باعزت رزق عطا فرما۔ اس ڳوٹھے جتنے ولائی عزادار رہندے ہن، مالک انہاں دی حفاظت فرما، انہاں دیاں عزتاں دی حفاظت فرما۔ مالک خالقا، اس ٹائم تک جتنیاں مومنین و مومنات میرے ذمے دعائیاں لائین، 14 دی نعلین دا واسطہ ای ہر نیک حاجات قبول فرما۔ جتنے مومنین و مومنات بیمار ہن، شفائے کلی عطا فرما۔ میری والدہ محترمہ بیمار ہن، مالک شفا عطا فرما۔ میرا اللہ، اساں عزاداری دے ہوندیاں بے وارث ہیں، ساݙی عزاداری بے وارث ہے۔ میرے اللہ، ساݙی عزاداری دا وارث، ساݙے ماتم دا وارث، ساݙے جشناں دا وارث، ساݙے لنگر دا وارث، حجت خدا، ساݙے 12ویں مالک دا جلدی ظہور فرما۔ سانوں اس لائق بݨا جیویں ساݙا 12واں امام لائق تے شریف نوکر چاہندے۔ میرا اللہ، اس جشن دے اہتمام دی عزت دا واسطے ای میں سید دی جو دل دی نیک حاجات ہے منظور تے مقبول فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ صلوات جنہاں کوں آندی ہے او پڑھن، جنہاں کوں نہیں آندی انہاں دی مجبوری ہے، جنہاں کوں آندی ہے اچی صلوات پڑھن۔ اللهم صل على۔ اے پچھاں بزرگ ٻیٹھے ہو، مہمان آں، سید آں، منت کرینا اتھاں اڳاں آ ونڄو۔ مہربانی تھیسی تہاݙی۔ پچھاں ٻہوݨا بنی امیہ آلاں دا کم ہے، ہر مقام تے فرنٹ تھی کے سامݨا اپݨا کرݨا علی دے نوکراں دا کم ہے۔ بندہ بسم اللہ کرا ملنگ۔ ہائے۔ بس تے بندہ سوار تھیندا ہے، زوار بشیر حسین، اللہ تہاݙے پتر دی زندگی دراز فرماوے، قبلہ ستار شاہ جی۔ بندہ بس تے سوار تھیندا ہے، کوشش کریندا ہے کہ میں فرنٹ آلی سیٹ تے ٻہواں۔ اگر کنڈکٹر آکھے نا پچھاں آخری آلی سیٹ تے ونڄ، تاں کنڈکٹر نال بندہ غصہ کریندا ہے کہ میکوں پچھاں ٻہݨا ہے۔ بس ہک عام جئی سواری ہے، کتھائیں وی ختم تھی سڳدی ہے۔ بس اچ اڳاں ٻہݨ دی کوشش کرینا ہے، حسین دے ذکر اچ پچھاں ٻہݨ دی کوشش کرے۔ اور مولا دا جشن بݨایا ہے میرے بھراواں، اللہ انہاں دے رزق اچ اضافہ فرماوے۔ صلوات پڑھو مل کے سارے بآواز بلند۔ بابا جشن آلی صلوات پڑھو، ایݙی تھکی ہوئی صلوات نہ پڑھو۔ اللهم صل على محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت۔ پچھلے نعریاں تے میں نہیں ٻولیا، لیکن اے واحد نعرہ ہے جیڑھا حلالی تے حرامی دی پہچاݨ دا ناں ہے۔ اے واحد نعرہ ولایت علی ہے، ساݙی پہچاݨ ہے۔ میرا ضلع جھنگ اچ گھر ہے تے میں کتنی دفعہ مجلساں اچ ݙسیا ہے، دریائے جہلم دے کنارے دے نال میری ڳوٹھ ہے۔ ٻیڑی چھٹدی ہے نا، توجہ کرے، جیڑھے بندے جشن اچ ٻولݨ دے عادی ہن، مجلس اچ ٻولݨ دے عادی ہن، او ٻولیسن میرے نال۔ ٻیڑی چھٹدی ہے تے ٻیڑی چلاوݨ والا جیڑھا ملاح ہے نا، او آہدا ہے، جلدی کرو، علی دا نعرہ مارو جو اساں پار ونڄݨ۔ جشن دا ماحول ہے، جشن دا ماحول بݨا کے سݨو۔ ملاح آہدا ہے، جلدی کرو، علی دا نعرہ مارو، اساں پار ونڄݨا ہے۔ ہݨ ناراض نہ ہویا، میں سید دا سوال ہے، جیڑھے ٻیڑی تے ٻیٹھے ہوندے ہن، سارے ولائی ہوندے ہن؟ ٻیڑی دے وچ علی دا دشمن ہی ٻیٹھا ہوندا ہے، علی دا نوکر ہی ٻیٹھا ہوندا ہے، لیکن علی دی عزت دی قسم ہے، علی دی نعلین دی قسم ہے، نعرہ سارے مریندے ہن، ہر نوں پتہ ہے علی ہے جیڑھا ٻیڑے پار کریندے۔ تے اوکھا وقت آوے، میرا مقصد ہے عرض کرݨ دا ہے کہ اوکھا وقت آوے نا، دشمن علی وی علی علی کر کے اپݨی جان بچیندا ہے۔ توں سفینہ نجات دے ٻیڑے تے سوار ہو کے ایݙا چھوٹا نعرہ تے ایݙی کنجوسی دے نعرہ، علی دی ولایت دی گواہی ݙیوݨی۔ علی اس ہستی دا ناں ہے، جے دین اچ علی نہیں تاں دین 0/0 ہو ویندا ہے۔ ٻئیں بازو بلند کر کے جواب ݙیوݨا ہے ہر حلالی نے، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ حیدری، نعرہ حیدری، بر مقصر لعنت۔ علی دے ولایت دے انکاری دے ہر زندہ مردہ دشمن تے لعنت۔ سلامتی ہے عزاداران حسین، مل کے صلوات۔ ماشاءاللہ، مولا تہانوں سلامت رکھے۔ مولا دے ٻہوں سوہݨے پڑھݨ والے ذاکرین ہن، چھوٹا جیہا شبیر دا نوکر ہاں، امام حسین دا چھوٹا جیہا عزادار ہاں۔ سادات ہووݨ دی حیثیت دے نال سب توں پہلے آغاز دے وچ تمام ولایت علی والیاں نوں مولا علی بادشاہ دی آمد دی مبارک۔ میرے مالک دی آمد دا صدقہ مالک تہاݙے گھراں نوں آباد و شاد فرمائے۔ تہاݙیاں جتنیاں پریشانیاں مالک دور فرماوے۔ دعاؤں دی قبولیت واسطے صلوات ہکا پڑھو چا تے سارے سوہݨی چا پڑھو۔ اللہم۔ بسم اللہ۔ مصائب خان بی بی the ذاکر ہاں، کدی کدی انج دل چاہوے تاں سال دے وچ ہک ݙو واری قصیدے پڑھداں۔ اجازت ہووے تاں سݨاواں چا قصیدہ۔ صلوات پڑھو مل کے سارے بآواز بلند۔ نعرہ حیدری۔ مولا علی بادشاہ دی پاک اماں جناب فاطمہ بنت اسد، زوار صاحب، بابا ستار شاہ جی۔ مولا علی بادشاہ دی پاک اماں اپݨے پیارے پتر علی بادشاہ دے بارے کیا پئی فرمیندی؟ علی دی اماں خود اپݨے پیارے پتر علی بادشاہ دی تعریف پئی کردی، جیڑھی میری آقا زادی دی زبان معطر ہوئی ہے، جیڑھے بی بی دے پاک لباں چوں قرآن متحرک ہوئے۔ سݨواواں، اجازت ہے؟ مل کے اچی صلوات پڑھو۔ جناب فاطمہ بنت اسد مولا علی بادشاہ دے بارے بی بی فرما رہی ہے، میرے آنگن کی چھاؤں میں خدا کا نور رہتا ہے، مجھے مادر جو کہتا ہے۔ ایݙی ٹھڈی داد نہ ݙیو، نہ کنجوسی کرو۔ تہاݙے تے میرے چھیویں بادشاہ دا فرمان ہے، تاں جشن دا ماحول ہے، تیرا تے میرا چھیواں مالک امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام۔ میرے بادشاہ فرمیندن، ساݙا فضائل سݨ کے ہک لمحہ، ہک لمحے دے وچ زوار صاحب سیکنڈ we تھی سکدا ہے، ہک سیکنڈ we. مولا فرمیندن، ساݙا فضائل سݨ کے ہک لمحہ مسکرا ݙیوݨا چھیاں مہینیاں دی تہجد نماز توں افضل ہے۔ ادھی راتی ملاں اٹھیندا ہے، اپݨے آپ کوں شیعہ ہی سݙویندا ہے، سردی دے وچ وضو کریندا ہے، طہارت کریندا ہے، وضو کر کے مصلے تے چڑھدا ہے۔ اے علی دی ولایت دا منکر ایویں سمجھے، جتنی دیر مصلے تے کھلا ہے، مصلیٰ لعنت کریندا ہے، فرشتے لعنت کریندن، اللہ لعنت۔ تے مولا دے جشن اچ، مولا دی مجلس اچ ہک لمحہ مسکرا ݙیوݨا چھیاں مہینے دی تہجد نماز توں افضل ہے۔ بی بی فاطمہ بنت اسد علی بادشاہ دے بارے، اپݨے پیارے بیٹے دے بارے کیا فرما رہی؟ میرے آنگن کی چھاؤں میں خدا کا نور رہتا ہے، مجھے مادر جو کہتا ہے۔ بی بی فرما رہی ہے، میری گودی میں سوتا ہے، میری جھولی سے اٹھتا ہے، میرے ہاتھوں سے پلتا۔ مل کے نعرۂ حیدری، نعرۂ ولایت، نعرۂ ولایت، مل کے حیدری۔ بی بی مولا علی بادشاہ دے بارے کیا فرما رہی ہے؟ جݙاں سویندی آں علی کوں تے تھیندا کیا ہے؟ بی بی فرما رہی ہے، میں جب اپنی ردا کے سائے میں اس کو سلاتی ہوں، میں جب اپنی ردا کے سائے میں اس کو سلاتی ہوں، پیشانی چوم کر اس وقت جو لوری سناتی ہوں۔ جملہ جاڳ کے سݨیں تاں لطف آوݨے، سناتی ہوں۔ بی بی فرما رہی ہے، میری اطہر زباں سے پھر، ہائے ہائے، میری پاک زبان چوں نکلدا کیا ہے؟ میری اطہر زباں سے پھر وہ جو جو ہی نکلتا ہے، وہی قرآن بنتا ہے۔ بسم اللہ، مل کے حیدری، سارے مل کے ٻولو بھائی، آواز بلند کر کے، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، علی لال قلندر۔ پہلے اپݨے بیٹے علی بادشاہ دی تعریف پئے کریندے ہن۔ ہݨ جناب فاطمہ بنت اسد کول پچھیا ڳیا، اے تاج جیڑھا علی دا ویر، نبیاں دا سلطان اپݨے سر تے رکھدا ہے، محمد مصطفیٰ، اس تاج دے بارے ݙس سڳدے ہو؟ تے جناب فاطمہ بنت اسد جناب رسول خدا دے تاج دے بارے بی بی کیا فرما رہی ہے؟